ছাত্র ভাই মোহাম্মদ আবির। ভাই মোহাম্মদ আবিরকে তার সুরলিত কণ্ঠে পবিত্র গ্রন্থ আল কোরআনুল কারীম থেকে তেলাওয়াত করার জন্য সবিনয় অনুরোধ জানাচ্ছি। السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تبارك الذي جعل في السماء بروجا وجعل فيها سراجا وقمرا منيرا وهو الذي جعل الليل والنهار خلفة لمن أراد أن يذكر أو أراد شكورا. وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما. والذين يبيتون لربهم سجدا وقياما. والذين يقولون ربنا اصرف عنا عذاب جهنم إن عذابها كان غراما إنها ساءت مستقرا ومقاما. صدق الله العظيم. السلام عليكم ورحمة الله وبركاته. ما شاء الله ما شاء الله، جزاك الله حياك الله، بارك الله فيك.